السلام علیکم۔ وعلیکم السلام۔ بیا بنند۔ ہاں ورنا، بگوش باریں، چون ایں بیماری، چی ایں تئی؟ تپیں، کلگیں، دگہ درد کن سر، دگہ چیزی؟ اے نہ، اے وڑیں مسئلہ نہیں ڈاکٹر۔ ہاں۔ بیمار من ہاں، من مشورہ یہ تئی کرا اتکگاں۔ مشورہ یا؟ آؤ۔ باریں؟ مشورہ ہمشی، من دو چوکا۔ آؤ۔ یکے نام داودا ایں، آؤ۔ یکے خداداد ایں۔ بلے۔ من خداداد توار کناں داودا کے، آؤ۔ داودا توار کناں خداداد کے۔ آؤ نا؟ آؤ، ما ہمشی پسوتگاں۔ اچھا۔ بلے تو چوش کن۔ ہاں۔ تو داودا نام خداداد بکن، خداداد نام داودا بکن۔ گڑا شر باں پدا۔ گڑا ہر کہ وتی جاگہ کے پدا۔ سرپد بوتے نا؟ ہاں، بس شر، ما ہمیں مشورہ۔ ہاں، برو، ہمیش ہمیں وڑے بکن۔ ہاں، شر۔ برو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بیا۔ ہاں، بگوش ورنا۔ چون ایں؟ ڈاکٹر صاحب، منی سینہ درد کن، جام ایں پورا۔ درد کن؟ ہاں۔ دم کش۔ سگریٹ مگریٹ تو کشے، ہاں؟ سگریٹ ما کشاں او۔ سگریٹ نقصان باز ایں، تو زانے؟ چطوری آ؟ بیا من ترا پیش داراں۔ ہاں۔ بچا سگریٹ ءَ چنچو نقصان ایں اشی ءَ۔ ادا بچا۔ اے کرما گندے؟ او۔ ایشی بچا۔ ایشی ڈاکٹر دیتا؟ مو؟ مو آؤ نا، ایشی دیتی کشاں۔ او۔ اے نقصان ایشی ءَ ہمچو بازاں۔ او۔ تو چی سمجھے ایشی توکا؟ ما سمجھے او۔ سگریٹ کشگا لاپ کرم مراں۔ اوہو، نا سرپد۔ تئی علاج کجا بی؟ تو لندن ءَ برو کہ تئی علاج، تو چشیں ناسرپدی ئے۔ پدا برو، تئی علاج نہ بیدا۔ سرپد نہ بے شما۔ گولی تو کہ اس مطلب برای پریکٹیکلی کو تو سرپد نہ بیتے۔ کرم میرا، لاپ کرم میرا۔